تاڑی، تاڑی، ذرا دل نال تاڑی سݨواؤ۔ ہک بندہ ایویں بھڄدا ڳئے ہوٹل والے کوں ونڄ آکھیا کہ سوہݨا، 5 روپے دا کتے واسطے کھیر تاں ݙیو۔ اڳوں ہوٹل والا وݙا سیاݨا، اوں آکھے سوہݨا، اتھائیں پیسو یا گھر چا ویسو۔ ہک علاقے دے وچ ترائے آلسی ہن تے وݙے زور دے آلسی ہن۔ ترئیاں دی آلس پورے علاقے دے وچ مشہور ہئی۔ ݙو آلسی گھر اچ آ ڳئن، ہک آلسی ٻئے کوں پیا آہدے، 10 روپے پکڑ ونڄ، گھیو گھن آ، روٹی کھاؤں۔ ݙوجھا آکھیا پئے تریجھا امسی، ہوکوں بھڄیسوں، آپاں تاں تھکے ٻیٹھوں۔ ہݨ تریجھا آلسی گھر پہندا پئے، ݙوہیں ٻاہر بھڄ تے ڳئن، آکھیا اللہ واسطے ٻاہر ودی ہے، پکڑ 10 روپے ونڄ، گھیو گھدی آ، روٹی کھاؤں۔ اوں آکھیا جے تساں نیوے گھنݨ ڳئے تاں گھنݨ میں نمی ویندا۔ ہݨ تریہے جوان دے پتر گھر اچ آ ڳئن، کمرے اچ آ ڳئن، ٻہہ تے فیصلہ کیتے نے، طے کیتے نے کہ جیڑھا ساہ گھدوس یا ٻولیا چولیا یا ہلیا چلیا یا اکھ جھپکایوس یا ویل سٹیوس، گھیو گھنݨ اوہو ویسی۔ تریہے جوان دے پتر سم ڳئن، ہک رات گزر ڳئی ہے، جوان دے پتر نہیں اٹھے جو متاں گھیو گھنݨا پووے۔ ٻیا ݙینہہ لنگھ ڳئے، ٻئی شام آ ڳئی ہے، جوان دے پتر پن، نہ ساہ گھندن، نہ ٻلیندن چلیندن، نہ ہلدن چلدن، نہ اکھ جھپکیندن جو متاں، ٻولو تاں ٻیٹھے کیا تھی ڳئے وے، متاں گھیو گھنݨا پووے۔ محلے والے کوں فکر تھیا، ݙوجھا ݙینہہ ہے، اتھاں آلسی ٻاہر نہیں نکلے، کیا بݨیا؟ محلے والے کٹھے تھی تے ونڄ تے ݙیہدن تریہے سک بند ستے پن۔ ہݨ انہاں سمجھیا شاید تریہے گزر ڳئن۔ ہݨ تریہیں دا سمݨ کیتونے، تریہیں دے نک اچ پھمبے ٹھوک ݙتونے، انوٹھے ٻدھ ݙتے نے۔ ٻیری والے پتے آ ڳئن، پھٹا لڳ ڳئے، دھوا گھدے نے، کفن چڑھ ڳئے، جوان دے پتر نہیں ہلے جو متاں گھیو گھنݨا پووے۔ تریہیں دا جنازہ چئی ویندن، پورا محلہ رڑ پٹ گھتی ویندے۔ مولوی جنازہ پڑھا گھدیس، آلساں بخشوا گھدیس، قبرستان ہی پڄ ڳئن، جوان دے پتر نہیں ہلے جو متاں گھیو گھنݨا پووے۔ اتھاں ونڄ تے محلے والے فیصلہ کیتے نے کہ انہیں آلسیاں کیتے کیا ترائے قبریں حرام کروں، ہکی قبر ہے تریہے ٹھوکو۔ سݨدے پن نہیں ہلدے جو متاں گھیو گھنݨا پووے۔ ہک آلسی کوں لتے کنوں پکڑ گھیل تے قبر اچ تلوں سٹے نے، ٻئے آلسی کوں چا تے اوندے اتوں رکھے نے۔ جیلے تریجھے آلسی کوں چا کے اتوں رکھے نے، تلواں تلواں درد کنوں کرنے، اوں، ݙوہیں آکھے نے، اٹھی نامرادا گھیو گھن آ۔ تاڑی، تاڑی، ذرا دل نال تاڑی سݨواؤ۔ تاڑی کیتے کنجوسی کریندے ٻیٹھے وے، خیر ہے، اساں تہاݙے کولوں کجھ منگݨ کینی آئے کھڑے۔ یقین ڄاݨو، اڄ دا تہاݙا اے پروگرام ساݙی کھوٹے سکے فلم دی کامیابی توں بعد ساݙا اڄ شادی دا پہلا پروگرام ہے۔ جے اگر ایویں کیتو وے تاں ساکوں قسم چوا گھنو، کتھائیں شادی تے کینا ویسوں۔ اچھا، ایݙو والے پڳڑ والے تاڑی نہیں مریندے، خیر اسی زمین دا ماݨ ہے یا فلماں کینویں ݙٹھیاں؟ ساݙیاں فلماں تاں ہند سندھ دے چلدیاں پن، تساں کیڑھے ملک دے رہݨ والے وے؟ اچھا، دل نال ہک تاڑی سݨواؤ تاکہ تہاکوں ولا اپݨا محبت بھرے ڈائیلاگ سݨاؤں۔ دل نال، ایویں کینا۔ ایویں نے دا کیا پچھدی، انہیں دا سمجھو گمی چھٹ ڳئے۔ اے جیڑھے تاڑی کینی مریندے پئے، اللہ کرے انہیں دی ہیں پھیری کݨک ہی نہ تھیوے۔ ہیں پھیری پتہ لڳے چاول تے جیندے ودن۔ تہاکوں ہک یقین ڳالھ ݙسیندے ونڄوں کہ اساں ہیں ٹائم کمپنی دے باؤنڈ سے، ساݙے ہیں ٹائم ڈائریکٹر آئے ہوئے ہن، ساݙی فلم دے مالک ہن، احسن فریدی صاحب، رائٹر ڈائریکٹر ہن، جیڑھی فلم کھوٹے سکے بݨائے نے۔ اساں انہاں the company دے نال اے معاہدہ کیتے سے، اساں شادی پروگرام، ڈرامہ پروگرام، سٹیج پروگرام وچ کینا ویسوں۔ یقین ڄاݨو، اساں کھوٹے سکے دی کامیابی توں بعد اڄ تئیں شادی پروگرام وچ نہیں ڳئے۔ اساں صرف ہنیں نال، ہنیں دی دعوت تے ہنیں دے مہمان سے، یا دریشک صاحب دی مہربانی ہے، یا ساݙے وسیب دا نامور شاعر سئیں امان اللہ ارشد صاحب دی محبت ہے، جو اساں تہاݙے وسیب وچ اڄ آئے کھڑوں۔ جیلے اساں آمدے پئے ہاسے راجن پور وچوں ساݙی گاݙی نکلی ہے نا، ساکوں اڳوں علاقہ ایویں نظردا پیا ہا جیویں ساکوں اڳوں بوسن گینگ وچ ویچݨ ویندے پئن۔ پرے پرے کنوں ایویں زور زور دا اکھیں دے ہتھ ݙے ݙے تے ݙٹھے سے، کتھاؤں لائٹاں کائنا ٻلدیاں ہن۔ اساں آکھیا سے اڄ خیر منا گھنوں، جے جیݙا نہ آئے اوہے جیݙے پچھوں زمیناں ویچ تے پیسے ݙیوݨے پوسن۔ اے تاں ہݨ انہیں دیاں محبتاں، جیلے اڳوں ساکوں ایہو ٹینٹ نظرے، اساں شکر کیتے سے، ترے دیگاں منیے سے، پتہ نہیں ݙینوں یا کائنا۔ اے تہاݙے محبتیں دا صدقہ ہے۔ اور یقین ڄاݨو، تساں بعد فون کریسو، ہاں سئیں، او ٹبی سولنگی دا شادی تے آیا ہوئے، ساݙی شادی تے کیوں نہیں وے آمدے؟ جیلے اساں ہوں ویلے انکار کیتے ہوئے، تہاکوں ایویں بھا لڳسے جیویں چمنی کوں بھا لڳدی ہے۔ تاں اڄ صرف ہنیں دے محبتیں دا صدقہ ہے وے، اگر کجھ سݨنے تاں دل نال تاڑی سݨو تاں سݨویسوں، نہ تاں کرسیاں سوہݨیاں ہن ساݙیاں۔ اوئے گنگا، او منحوسا، نامرادا، کیا ہے ڳالھ تاں کر، میں کلہا پیسے کائنی گھدی کھڑا۔ ابے۔ بھڄ، بھڄ، فوت، فوت، اماں وی۔ ہاں، کلھے ہݨ بس، کلھا، کلھا، کلھے کھوتی تے گزارا بس۔ ہاں۔ گنگا اوئے۔ او منحوسا نامرادا، رنگ کراوݨ ویندے پیوں، محنت مزدوری کریندے پیوں۔ جے کائنی یقین تاں ونڄ ٹھیکیدار کنوں پچھ گھن، رنگ کراوݨ ویندے پیوں۔ ہاں، ہاں۔ اوئے، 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 ڳالھ تاں سݨ، اوئے، میں محنت مزدوری کریندے کھڑوں، رنگ کراوݨ ویندے پیوں، نامرادا سویرے سویرے نحوست بݨ تے اڳوں آ ویندے۔ اچھا چلو بابا، توں آہدا پئیں تے چلو چوری کیتی ویندوں۔ چلو بابا، تیکوں حصہ ݙیسوں، ایݙوں آ سر تاں ݙیوا۔ اے جیڑھے تاڑی کائنی مریندے پئے، انہیں کوں حصہ کائنا ݙیساں میں۔ کیا دا حصہ ݙیوں؟ چوکھا پندھ چاتی؟ ہاں، چوکھا پندھ چاتی؟ او بس رہݨ ݙے، میں نہیں ݙینا حصہ، ونڄ۔ ہاں، تے مچھاں آلے کوں ݙیسیں، ونڄ، جیڑھے مچھاں آلے ٻیٹھے نی، ݙس ݙے، تاڑی والی کائنا مریسوں۔ منحوسا۔ ٻجھا ݙے، نامرادا ہے کیا؟ میں تیکوں آکھیا ہم جو پنج پنج ویل سٹ، 100 کائنی کیا؟ جیکٹ تاں 1000 آلی پئی ودی، 100 ہی نہیں وی سٹ سڳدا۔ اچھا، کوئی ڳالھ نہیں، اللہ پچھا۔ تیݙی کوئی شادی تھئی تاں یقین کر کݙاہیں کائنا آوسوں۔ پنج پنج والے کنوں اساں ایویں چڑدوں جیویں کتا اپݨی ہݙی کنوں چڑدے، سکی کنوں۔ اے 100 آئی وے، ݙیکھیں غور نال ݙیکھا کینجھا ہے۔ واہ واہ میݙا سوہݨا مالک، اڄ کینجھے سوہݨے بندے دے ہتھوں روزی ݙیوائی۔ اڄ تاں نشے ٹائٹ تھیسن، ٹائٹ۔ با 1000 والا ٻیا ہووے، اپݨا 1100 خرچہ ڈھیر ہے ترائے ݙینہہ دا۔ اپݨے ڈائریکٹر کوں تاں روپیہ نہیں لبھدا۔ کائنا، جیڑھا 5000 ݙتے، او فلم دا ہے۔ وے ٻیا 100 چائی ودی، وے خیال کر کیندا گھن نہیں۔ 1000 روپیہ آ ڳئی، وے تاڑیاں تاں مارو، ایہو اپݨا بندہ ہے وے۔ توں 100 ݙتی، جیندا کڈھی او تیݙے کولوں آپے پچھسی۔ اوئے گنگا اوئے، اوئے کینجھے علاقے چ ڳئے نہیں، اتھاں تاں کوئی اپݨا واقف ہی نہیں لڳدا۔ جنہیں کوں کرسیاں کائنی ملیاں، قرآن دی قسم تاڑیاں ہی نہیں مریندے اوئے۔ رکیا تاڑیاں مریندے جیویں سویرے رکشہ چلاوݨا ہووے۔ انہیں کوں بھا لا پرے۔ اللہ کرے انہیں دا چھاپا لڳے، سویرے سارے ڈھکیجن۔ ہر کہیں دے سویرے سویرے اعلان سݨدوں، فلانا مر ڳئے، فلانا مر ڳئے۔ او کیڑھا خوش نصیب ݙینہہ ہوسی جݙاں اساں اپݨے پیو دی فوتگی دا اعلان سݨسوں۔ اوئے جیڑھے تاڑی نہیں مریندے، اللہ کرے انہیں دے سویرے نک اچ پھمبے ہوون۔ انہیں کوں ٻیری والے پتے نال مولوی دھماوے۔ شپ شپ بولو، شپ شپ۔ شپ شپ کیا بات کروں؟ کیا کر رہے ہو قلمکار؟ تم قندھاری لگ رہے ہو یا انڈین کے کوئی بغدادی فوجی لگ رہے ہو؟ ادھر دیکھو، ہمارا فوٹو کھینچ رہا ہے۔ ذرا منہ سیدھا رکھو، ݙند نہ کڈھو۔ آہا، اڄ تاں زردے دی دیگ لڳدے کھڑو۔ اتوں پٹا نہیں وین جیویں وچ کشمش ہووے۔ ہائے، صحیح سے ݙسا، میکوں پوری وستی اچ کون چنڳی لڳدی ہے؟ میکوں نا، میکوں پوری وستی اچ کدو دی چرس چنڳی لڳدی ہے، ہک نمبر ہوندی ہے۔ ہائے۔ ہاں وے کتے دا پترا، میں تاں چنڳی نہیں لڳدی۔ نہ، نہ، تساں تاں سبحان اللہ۔ خیال نال ونڄی جو، لنگھ ونڄو، لنگھ ونڄو، ساݙے کیڑھا پیو دا رستہ ہے جو رکیسوں۔ خیال نال ونڄی جو، اڳوں ابا مولوی کاوڑیا کھڑی۔ ہاں، اسی 100 ݙے تے احسان کیتی ویندی۔ تیݙے چ کئی سو اساں ایویں گھن گھندوں بسیں چ ونڄ تے۔ وݙا خوش تھی تے آکھیا، ہاں وے نشئیا۔ یقین ڄاݨ جو میکوں ایویں نشئیا کہ میں تاں سکا سگریٹ کہیں دا کائنی پیندا۔ گولڈ لیف ہے کہیں کنے۔ اچھا جی، تاڑی ذرا دل نال مریسو تاں اساں کریسوں پروگرام، نہ تاں ول ٹھیک ہے، چلدا رہسی دور۔ گولڈ لیف دی ڈبی 1000 دی تھی ڳئی ہے کیا؟ ایں مولوی کیتے تاں تاڑی مارو، سویر دا ساݙی خدمت ودا کریندے۔ اللہ کریسے توں موئے نہ بخشیجیں۔ کیونکہ ساݙا پیٹی والا ہی، اساں تیݙے نال دوزخ اچ کٹھے ہوسوں۔ ہر کئی دعا منگدے، اللہ کرے اساں کوئی سوہݨے پاسے ہووں۔ سوہݨا پاسا جیڑھا ہوسی، او دوزخ اچ ہوسنی۔ سوہݨے ووئے گنگا۔ کیا ہے تیکوں؟ ہاں۔ کوئی ڳالھیں کہ بے۔ گنگا کیا ڳالھیں کریسے؟ اوئے گنگا ٻول گھندے، اوئے تاڑی مارو۔ گنگے دی زبان سلامت تھی ڳئی، اللہ کرے ایندی بس صحت سلامت رہے۔ تاں دعا کریسو اور محنت وی کریسو، محبت وی کریسو۔ اگر تساں میکوں چاہندو، انشاءاللہ تہاکوں اچھی توں اچھی ہک مذاق ݙیسوں، اچھی توں اچھیاں ڳالھیاں ݙیسوں اور اچھی توں اچھی تہاکوں فلم ݙیندے رہسوں۔ ساݙی محبت واسطے زور دی تاڑی سݨواؤ تاں فلماں کریسوں، نہ تاں کوئی ڳالھ نہیں، اساں سویرے بس تے چھولیں دی ریڑھی لیسوں۔ بس دے وچ؟ بس دے وچ تاں کائنی لڳدی، چلو ٻاہر تاں وچیسوں۔ ٻاہر لڳدی ہے نا، میں وچ۔ او تاں ڳالھ کر، او جیڑھی مونڈھی کیتا ہمیں، ہاں، جیڑھی آخری کیتا ہمیں۔ آپ تاں مکیا میں کیڑی آ گھندی۔ یار، ایہو بھریندے تاں کہیں وے کھڑے، ساݙی روزی دا مسئلہ ہے، 50,000 مر ویسی، پر او اگر ایہو ریلیز کیتا ہوئے تاں۔ اساں لکھ تے ݙتی کھڑوں، اساں قرآن دی کتھائیں کہیں تے ویندے، یا اپݨے گھر ٻاہندوں یا فلماں کریندوں۔ او آکھسن، ایہے جیڑھے بندے تساں فلم کیتی ودو۔ اچھا سئیں، آخری دا آخری ڈائیلاگ تہاکوں سݨویندے ونڄوں، تہاݙی محبت دے صدقے۔ اللہ سئیاں معاف کریں، تیݙے در توں روزی چیندے ٻیٹھوں۔ تاڑی دل نال نہیں سݨویندے، تہاکوں پتہ نہیں کیا ہے۔ ہاں، اللہ، ہاں؟ اوئے، نامراد کیا ہی والا آ ڳئی۔ ہاں، ہاں، اللہ، ہاں۔ اچھا چلو بابا، ہی پھر تے کوئی سارے تہاکوں بھائی۔ ہاں، ہاں، ہاں۔ اوئے ڳالھ تاں سݨ گنگا، بھائی ہٹ، اوئے پریشی تاں ربڑی نکل، اوئے نہ کروں۔ ہاں، ہاں۔ او آ ڳئی منحوس نامراد گنگا، چنڳی بھلی ساݙی 200، 250 دی ݙیہاڑی مروا تے۔ ہاں، کیا ہے؟ ہاں، ہاں۔ کیا نامراد کیوں ساݙے پچھوں پئے ڳئی؟ ہاں؟ اے کوئی مکالا ہے؟ مکالا ہی ہوندے کیا؟ ݙو ہتھ مار تے خوش تھئے ودے ہن، مکالا کیتی ودوں۔ توں ول ݙٹھا نہیں وی مکالے تھیندے۔ واہ سئیں، چار جتیاں پا تے ہار بݨائی ودے ہن، اے کوئی ہار ہے؟ ہار ہووے ہا کوئی وݙا پئوں مزہ تاں آوے ہا، تے جوان ہار کائنی پیندے کیا؟ ہاں، ہاں، اتے ٻیٹھوں، نکی جئی گݙے اتے ٻیٹھوں، پیریں تلے لٹکدے ودے ہن۔ گݙا ہووے ہا کوئی وݙی مزہ تاں آوے ہا۔ او پرے بھا لاوے، سدھا ربڑی، توں نلکا گیڑ۔ گھٻراویں نہ، اپݨا وݙا ناں بݨ ڳئیں علاقے اچ۔ میݙے نال رہسیں تاں ایہو جیہا روز موجاں کریسیں۔